Werin bipirsin ji kuraya dîrokê kîne neviyê tîn û roniya rokê. Werin bipirsin ji kuraya dîrokê kîne neviyê tîn û roniya rokê. Bîr û bawerin yek xwedayê dilovan berî somerin dest bikin. فقير علي الرابي. شيخ رشماس مجيوري في قبما مجيوري قبا أمادين أمادين بانكدري أردو أسمان آيا أفقب بهف روجات تشكرين أفقب الأخو أردي حلي قيادة يا جامير حلي قيجي عشيركا كوكنت جواي شنغاري دا وعشيركا بتفاقن جي ريو رسميت في قبه بدشت خده وحلي قيادنا بهف روجات تشكرين مطبخ وشيلان خود قرينن و امادین خیرا وانجی قبول بکا اب بگیچه تیتا چه کرن بگیچه خدمتا به تیتا چه کرن و سبقک جنما جید بیجه آخا سار رسلا امت به فصلا نغلات به نغله وکا بابی وکا بابین اب ریو رسمین ما سر عادت باب و بابین ما تیتا مشاندن و امادین خیر ازدیا خیر قبول بکا ازدی عامتا خیر خوتین نبر به قبه چه لیدن امر و باورت کم حلان هات جامر حلیقیا قبول نکرد و مو امو حلیقی بونا رایق ما قبول نکرد بدا حلان کرد داکو وکا باب بابیرت خو امر و رسمی خو بمشین هر تالی پیوامش ازدیا ریا ما ایویش خود ازدیا هیا ازدی بوانا اتفاق و روژا حال دیسد الخانه سوره السروان نختا ازدی پیوین او جی وگا گاوگا قنج بو بلکه ما هیوی هیا ازدی برنگازین اب هزارا ابرو قیچ خور نیو ازدیای زواج هنا اب اب نخ جی اب گلکی گران ما هیوی هیا ازدی همه چاولی بکان الوان ری او ری رسمیت ازدیانا وکو دجی ما هیوی هنا وقت بان قبا بان مزارگها ازدی لبس کی سپی لبس کی سپهی بینا بر اون بخیرت خدا آتے۔ هر کس کل بیدری آماده بی بناوی مجیرا و هر بناوی مجی سلام و ریز و هموار دیاری و دستور لگید و ساغ بین و خدمتا و قبول ماشاءالله. سلام و سلام بناوی مجی ورم دیاری شیطر سمسان چاوی و ماسکی.